بالنسبة للسؤال 7 ليكليبس دو لا لون. المهم ليكليبس دو لا لون كيكون لينا في لا بلا لون، يعني ملي كتجي لينا الارض في الوسط ديال الشمس ولا لون، يعني ما كتخليش الارض، ما كتخليش دوك الاشعه المنبعثه من الشمس باش انهم يوصلوا لا لون، وكيكون فيه الخسوف. المهم قالوا لنا في la nouvelle lune traverse l'ombre de la Terre empêche alors la lumière du soleil atteindre directement la lune. خطأ. في B قالوا لنا la pleine lune traverse l'ombre de la Terre empêche alors la lumière du soleil atteindre directement la lune. C قالوا لنا la pleine lune traverse l'ombre de la lune empêche alors la lumière du soleil atteindre directement la Terre. Au D قالوا لنا la nouvelle lune traverse l'ombre de la lune empêche alors la lumière du soleil atteindre directement la Terre. يعني شنو هو الجواب الصحيح هنايا؟ هو B. حيتاش قالوا لنا في B la pleine lune traverse l'ombre de la lune لا la pleine lune traverse l'ombre de la Terre. يعني هذا هو الفرق بين B و C. في B قالوا لنا la pleine lune traverse l'ombre de la Terre وهي صحيحة، وفي C قالوا لنا la pleine lune traverse l'ombre de la lune. دونك B هي اللي صحيحة. نمشيو للثمانية. قال لنا quand la pleine lune est à son premier et à son dernier quartier, le soleil est aligné. Le soleil est à l'angle droit avec لا لون، يعني الشمس كتكون لينا مهم في هذه الحاله هذه فاش نهضروا هنا على لا لون ملي كيكون في سون بروميير اي سون ديرني كارتي كيكون عندنا القمر مع الشمس كيشكلوا واحد الزاويه قائمه، ونكون قالوا لنا لو فيلين او بلان لين راه كيكونوا الينيي. دونك غادي نشوفوا شنو هو الجواب الصحيح هنايا. وإلا كانوا سون اي بروميير ديرني إلا كانوا في سون بروميير اي سون ديرني كارتي كيكون عندنا لو مورتزو. نشوفوا شنو هو الجواب الصحيح هنايا. قالوا لو سولاي est en angle droit avec la lune, la gravité du soleil neutralise l'attraction de la lune. حتى لهنايا راه صحيح، ولكن قالوا لنا سي لو مورتزو حتى هنا يعني راها صحيحه. المهم نشوفوا ياك ما كاين شي اختلاف اخر. le soleil et la lune sont alignés. La gravité du soleil et l'attraction de la lune conjuguées si le mortison. هذه خطأ حيت ماشي الينيي، قلنا كيشكل واحد لونغل دغوا. سي قالوا لنا لو سولاي اي لا لون سون الينيي. لا غرافيتي دو بلا ما نكمل حيتاش اصلا ماشي خطأ، ماشي الينيي. في الدي قالوا لنا لو سولاي اي ان اونغل دغوا افيك لا لون. لا غرافيتي دو سولاي نوتراليز لاتراكسيون دو لا لون سي لو مورتزون. ماشي لو فيفتزون سي لو مورتزون، يعني الجواب الصحيح هنايا هو ا. بالنسبة لتسعود les astéroïdes sont prénaissance à partir de علاش عندنا في A les planètes et géants ils se placent entre les planètes inférieures et les planètes géants. هما بعدا راه كينتجوا لينا من لي بلانيت اكلاتي وكيكون لنا بين لي بلانيت جيون اي لي بلانيت انفيريور. نشوفوا شنو هو الجواب الصحيح. في بي قالوا لنا لي بلانيت اكلاتي ils se placent au-delà de la planète inférieure. خطأ. des planètes éclatées ils se placent entre les planètes inférieures et les planètes géants. صحيحه. دي قالوا لنا دي زاستر داسبي. خطأ. دي زاستر داسبي هما دي كوميت. دونك الجواب الصحيح هنايا هو سي. بالنسبة لعشرة لي بلانيت تولوريك سون لي بلانيت تولوريك شنو هما لي بلي بروش دي سولاي، وكيكون فيهم هما دي بلانيت كيتسموا دي بلانيت روش حيت كيتكونوا من لي روش. نشوفوا لي شوا شنو عطاونا. لي بلانيت تولوريك سون les planètes les plus lointaines du soleil. Ils sont constitués de gaz. Ils sont plus petites que les autres planètes. خطأ. les planètes les plus proches du soleil, ils sont constitués de roches. Ce sont plus grandes que les autres planètes. خطأ. حيتاش قالنا plus grandes ماشي plus grandes. les planètes les plus lointaines du soleil, ils sont constitués de roches. Ils sont plus petites que les autres planètes. هاد الجمله الاخيره صحيحه ولكن الاول خطا حيت ماشي lointaines du soleil هما proches du soleil. في الدي قالنا les planètes les plus proches du soleil, ils sont constitués de roches. Ils sont petites que les autres planètes. دي هي اللي صحيحه. بالنسبه
ال11 la Terre possède le champ magnétique. المهم بالنسبه لا تير عندها واحد لو شون مغناطيسيك لو بلي غروند كو لي زوتر بلانيت، يعني عندها واحد واحد الحقل مغناطيسي كبير بزاف مقارنه مع الكواكب الاخرى. نشوفوا لي شوا عطاونا في le plus faible de toutes les planètes, celui-ci né du noyau ou du courant de fer solide générant les champs magnétiques. بالنسبة B, le plus fort que les autres planètes, celui-ci né de le noyau ou du courant de fer fondu générant les champs magnétiques. C'est le plus fort que toutes les planètes, celui-ci né dans le manteau et du courant de fer solide générant les champs magnétiques. D, plus faible que toutes les planètes, celui est né dans le noyau ou du courant de fer fondu générant des champs magnétiques. في نظركم شنو هو الجواب الصحيح هنايا؟ الجواب الصحيح غيكون هو نشوفوا بي شنو فيه le plus fort de toutes les planètes, celui-ci né dans le noyau du courant de fer fondu générant le champ magnétique. إذا هو الجواب الصحيح، بي هو الجواب الصحيح. بالنسبة للسؤال 14 لو سولاي، بالنسبة لأغانينا présente une photosphère solide de 500 km de diamètre. B tourne à une vitesse constante sur lui-même. B ben khata. C présente une atmosphère constituée de chromosphère et de courant. D présente une masse légèrement supérieure à celle de la Terre. الجواب الصحيح هنايا هو لو شوا سي. بالنسبة ل 15 ميركور اي عطاونا le seconde planète en s'éloignant du soleil, il se déplace lentement autour de son axe si rapidement autour du soleil. هو راه قريب للشمس ماشي بعيد منها. B, la plus lointaine planète du soleil, il se déplace rapidement autour de son axe et lentement autour du soleil. C, la planète la plus proche du soleil, il se déplace rapidement autour du soleil et lentement autour de son axe. Dès la seconde planète s'éloigner du soleil, il se déplace rapidement autour de son axe et lentement autour du soleil. الجواب الصحيح هنايا هو سي اللي صحيح. نمشيو دابا الباليوكليماتولوجي. بالنسبه للكيسيون 16 قالنا d'après la loi de déplacement de Wien, la longueur d'onde à laquelle une lame à 6500 كلفن émet le plus d'énergie. هنايا كديروا ديك العلاقه ديال عندنا لامدا ماكس كتساوي ك على تي، وهنايا كنعرفوا باللي ك كتساوي 2898 والتي لا ك عطاوها لينا وتحت هي راه كيكون خصكم تحفظوها. واخا انايا بعد هذا السؤال حاولت انني نفهمو ما حيت الى المهم باينه غتعطيكم تحسبوا. المهم غتستعملوا ديك العلاقه ديال لامدا ماكس كما قلت لكم كتساوي ك على تي، كديروا تطبيق العدديه هي 2000 كهي 2898 وتي هي 6500 كلفن راه عطاوها لكم. كتحسبوها غادي تلقاو كتساوي 445.84 اللي هي تقريبا نيت 446 نانومتر. دونك بي هي اللي صحيحه. اما ولكن في غالب الاحيان هذه اللي كيطلبوا منكم، حيت يمكن يكونوا يطلبوا منكم غير شنو كتساوي كتساوي ديما 2898. المهم بالنسبه للسؤال 17 صراحه ما نكذبش عليكم، ما عرفتش بالضبط الجواب الصحيح ديالو. ولكن على داكشي اللي ما شك في واحد هو اللي غيكون صحيح هو بي، حيت قالوا لنا après la traversée de l'atmosphère les proportions des rayonnements infrarouges شنو كيوقع عليهم، واش كيوقع عليهم l'augmentation بحال قالوا لنا augmente dans l'énergie solaire qui arrive à la surface de la Terre. B, diminue dans l'énergie solaire qui arrive à la surface de la Terre. C, ne varie pas dans l'énergie solaire qui arrive à la surface de la Terre. Ou D, ça
dans s'annule dans l'énergie solaire qui arrive à la surface de la Terre. حيت المهم فاش دوك الاشعه فاش كيترافيرسيو لينا لاتموسفير كاينين اشعه اللي كيديفيزاو لينا، كاينين اشعه اللي زعما كيوقع لهم الانعكاس يعني كيتغفليشاو يعني بزاف د الحوايج. دونك داكشي علاش قلت بي غادي تكون هي اللي صحيحه، يعني كيوقع لنا واحد ديمينياسيون ديال هذاك لي غايون ديال لي غايون انفراروج. ومهم اللي عارف الجواب الصحيح بالضبط يقولوا في الكومونتيرات باش كلشي يستافد. بالنسبة ل 18, là où les couches de l'atmosphère qui interviennent dans l'évolution des paramètres climatiques sont A. La troposphère et la thermosphère. B. La stratosphère et la thermosphère. C. La troposphère et la stratosphère. D. La mésosphère et la thermosphère. بالنسبة للجواب الصحيح هنايا هو C. داك الاتموسفير اللي كيخلينا في التطور ديال سميتو ديال لي بارامتر كليماتيك هو التروبوسفير، هي الطبقه ديال التروبوسفير والطبقه ديال الستراتوسفير. بالنسبه ل 19 le rayonnement absorbé par les gaz à effet de serre atmosphérique provient A. Gagne directement du soleil. B. Les infrarouges proches du visible. Les rayonnements réfléchis par la surface terrestre. Les rayonnements libérés par la surface terrestre. هذه ما عنديش جواب اللي هو exact، مي اللي غنقول لكم انا قلت غيكون به هو اللي صحيح، هو l'infrarouge proche du visible. بالنسبة ل20 la méthode de la datation basée sur l'analyse du CERN de croissance des arbres et la dendrochronologie. B. La palémologie. C. La dendroclimatologie. D. La paléontologie. بالنسبه للجواب الصحيح هنايا هو لا دندروكرونولوجي، هي اللي هي لا سيونس اللي ولا لا ميثود اللي كيعتمدوها باش يدرسوا لينا لو سيرن دو كروسونس دي زاربر. المهم هنا ساليت معكم ليكزام، ما درتش داكشي ديال لا تيوري ديال لي زيستازي فاش كتحسب لها الدور سميتو، حيت ديجا خدمته معكم. داكشي علاش ما خدمتوش في هذا ليكزام. هذا نفسه تحط لكم في داك ليكزام اللي صححت معكم قبل، زعما قبل ما دوزو ليكزام نفسه. يعني داكشي علاش ما عاودتوش عاوتاني، حيت غاجي الفيديو طويل بزاف. وسمحوا لي بزاف في الكلمه، حيت اصلا الكلمه ما تعمقتش فيها باش نفهمها مزيان. داكشي علاش ما هاد لي كيسيون اللي حطوا لكم الا فهمتوا الدرس كامل وشرحتوه راه غادي تلقاو لي الجواب ديالو. المهم كنتمنى لكم التوفيق ان شاء الله يا ربي، وراجعوا مزيان باش تفاليديو ان شاء الله في الراتراباج، والله يوفقكم كاملين يا ربي.